عزوز سلامتنا تقبلون نايزا يوتيوب channel تعزبتي كم يتصنحون نزقوان زدلنا يم زيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرات تعزبتي بركزبو لحبريتاتات نابيتو مسسعانو أقدموا ملغت في دموع نوتيفيكيشن نخبت حكم زيناتات بوان نخت كتاتلون نزا يوتيوب channel سبسكرايب بمقبار نايدول ملكت متواقي ترسعوم بريزيدنت أمريكا دونالد ترامب بسموز تسميا ورقاو مراخب وق نمسراح مدب حنتيتوم بريزيدنت دونالد ترامب أمريكا أكالنيتي زتحدث هنسات حيل بحري ورقاو مركب زخونا كبيد عدك زلوان بسموز تسميا حدثتي تختاتلتي مراخب وق كتزز مخاناف ليتلوم هنسات نايتا USS ديفيانت زتبهالت مركب أبقرب أوان كجمر دما تزبيتي قبرم ترامب دما اتن قداموت مراخب دحري كلتا عامتن فرقا نسرح كجمرا مخانن قليت لهم ازا اكال نايتي ببريزيدنت ترامب اب سب زلوانن سب زيبلنن مراخب انتلاي اب عبيت مسائلات زعتق مراخب وقن ناشو مراخبن حيل بحر امريكان مسفاح زعلمو زعبي مدبيوم ابزوان زي امريكا بعقمي مهنات مراخبن تغلالا فرياتن كابتشاينا دحيرا كمزلا سب سلطان تهاجرات انقيقوم لهم ترامب بسوني اب فلوريدا ابزركب كلب جولف مار أرلاغوم مصحف مكلخال أمريكا بيتكستن صحفي قدات وصائي أمريكا ماركو ريبيون صحف حيل بحر أمريكا جون فيلانن أبزهابو مقلتي هنزات كلتا حدث مراخب وق كجمر كمزت دقن أستات 25 مراخب نايمهنات مدب كمزلوان قليتلهم ترامب زين كابزخونت كساب حجيز تهانتات مركب وق زغلطفا زعابيان بميت عزفي زحايلان كخونياني للهم هنزاتتن عطوقات مراخب مستزازم لعل دمتي زلوان ازي قتالن اطوار كحزان كعتقان مخانن كمون ازاز جوجل مراخب حيل بحر امريكا زتقملن كخنا مخانن ونغليصلوم بخلتي وغن ترامب كلاس بحالا مراخب زتقرصا بوسترات حيزو زتزارب ترامب اتن مراخب اوشت هاجر كنصا مخانن ازا شحات عدل سراح كم زفترن غليص يركبالهم فيلان ابز قرب اوان مس وول ستريت جورنال ابز غبرو قال محتت ترامب بفولي عباي نصبغتن مركب وغم كتسرح كم زحاتتن ازد مع 10 تات ناي دقف مغعازيا مراخبون كم زتقالل غليص يركبم ب10 شعات تحساسب حلوا بحر امريكا ليجند كلاس هاجراو دحنات كارتر زتمركز قال حدش مدب مراخب بحيل بحر امريكا وقعو خين يركبالهم حلف سرحيتات حيل بحر الداري الكاودل بزعباتن حدث مراخب ابزهابو ناي فيديو مغلصي ابقرب اوان كابقح بحري كساب كاريبيان زتقبر سرحيتات نتطلب زي سغاري قبروا الليلوم تمساسالي تمركب كونستلاتيوم زعينتا فريجيت ترامب ابقدماي عدم سلطانو زصدقام ابقتش 24 دحر ترغاغامي مدن غيات لعل عقن وصايتات تسريزالام ابت بروجكت استات كلتا بليون دولار دحر موصوم كلتا مراخب طرح كغربا تثبيت كم زنبري ينقرم سب سلطان امريكان تنتنت مكل خالن امريكا بعقم مهنات مراخب كابتا قندي مودادرتا كتكون تخل تشاينا دحيرا كم زلا بترغاغاما تنقيقاميم ابز عامت لعلي سوسامي تاويت كابتا زاز على نمفر مراخب تشاينا زخير كوينوم حيل بحر دروم اب عالم تزعبي خوين لهم ترامب اب تاريخ 2025 اب سلطان كابز ملس ندحر ني اندستري مهنات مراخب امريكا داغماين متنسا قالات نيريوم ترامب مغابيت بزح مراخب نسرح نيرنا كبلون غاليتيوم حج بزح اين سرح زلنا جن اب قربا اوان ازي بزقلطف كنسرحينا كبلون تزاريب منباري فلتم اب تكمت ترامب بريزيدنت فنلاند الكسندر ستابن امريكا 11 بفنلاند زتندفا برد زسبرا مراخب كتغز تسمامي عمنيرميم كابزياتن شوعات بخيلاتات فنلاند اب امريكا زسرحك خناين بخالي زينا منقستات إثيوبيان كينيان أمونغو خلتين هاجرات زلو كلتياو متحببار زيادة نمحيالن أبقرنا أفريكا سلام انتأتتا نمعقابن بحبار كسرحة مخوانا قليت أنا اللوام بريزيدنت كينيا ويليام روتو أو أديس أبابا أبز قبر عدت مسكدما منيستر أبي أحمد فرزلو زتا كمز قبرم أبناء انستغرام قد وفليت لهم أبتزتا كلتيوم مراحتي نزوباو مرققا زتن متكال أفريكا وفتح نتساقامات أفريكاويان زلوهم توفاينت داقيمهم كم زرقاقت وحبير لهم بمتسارتتي زوات حبريتا ويليام روتوم أبناء انستغرام قد وزهابو مقلتي اتهم كان مدايات متحببار زبالهم كلتين هاقرات أبدو القطوة ووهدات ديجيتال أو عبيتن نحبار بالتقنا زتا مسرتا نحبار رأي كهلوان كم تسمام عقاليت لهم أبتزتا كابزتا لعلوك عند قدات حدم أمونغو خلتين هاقرات زسرحة عبيت خبانياتات إيتيو تيليكومن سافاري كومن استراتيجيكاوي نحبار وفريع عدلات مفتاري زبال خوينم
መንግስታት ክልቲአን ሃገራት ተንትካላት ኣብ ዞባዊ ዕዳጋታት ብሓባር ንኸዋፈራ ሙሉእ ደገፍ ከም ዝህቡ እቲ መራሒ ኣረጋጊጹሎም ኣብ ቀርኒ ኣፍሪካ ውሑስ ሰላም ንምርግጋጽን ብሓባር ስጋኣታት ጸጥታ ንምክልኻልን ኣብ ዝግበር መንገድታት እውን ምርድዳእ ተበጺሓሎ ክብል ዊልያም ሩቶ ኣብ ኢንስታግራም ገጹ ሓቢሩሎም እዚ ስምምዕ እዚ ንታሪኻዊ ርክብ ክልቲአን ሃገራት ምስቲ ኣብ ምብራቕ ኣፍሪካ ዝርከብ መሪሕ ቁጠባዊ ስልጣን ናብ ዝለዓለ ደረጃ ከም ዝወስዶ ድማ እቲ ፕሬዝዳንት ሓቢሩሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኢትዮጵያን ኣሜሪካን ኣብ ጽላት ጥዕና ብሽርክነት ንምስራሕ 1.6 ቢልዮን ዶላር ስምምዕ ተፈራሪማን ኣለዋ መንግስታት ኢትዮጵያን ኣሜሪካን ኣብ ጽላት ጥዕና ዘለዎም ምትሕብባሮም ንምሕያል 1.6 ቢልዮን ዶላር ዝግመት ናይ ጥዕና ምትሕግጋዝ ማዕቀፍ ፈሪሞም ኣለዉ እቲ ናይ ምትሕግጋዝ ስምምዕ ሓድሽ ምዕራፍ ናይ ኢትዮ ኣሜሪካ ጥዕና ምሕዝነት ኣብ ዘላቒ ልምዓት ሓበራዊ ወፍርን ምሕያል ስርዓት ጥዕናን ዘተኮረ ምዃኑ ድማ ተጠቒሱሎም እቲ ናይ ምትሕብባር ስምምዕ ብሚኒስትሪ ፋይናንስ ኢትዮጵያ ኣሕመድ ሽደን ሚኒስትሪ ጥዕና ዶክተር መቅደስ ዳባን ኣምባሳደር ኣሜሪካ ኣብ ኢትዮጵያ ኤርቢን ማሲንጋን ዝተፈረመ እዩ እቲ ናይ ኢትዮጵያ ኣሜሪካ ናይ ጥዕና ምሕዝነት ስምምዕ ን5 ዓመታት ክጸንሕ ምዃኑ ተሓቢሩሎም እቲ ናይ ምትሕብባር ማዕቀፍ ድማ ነቲ ኣብ HIV ኤድስን ቲቪ ዓሶ ጥዕና ኣዴታት ህጻናት ድልውነትን ከምኡውን ንኢትዮጵያዊ ስርዓት ጥዕና ዝያዳ ንምሕያል ዝግበር ደገፍ ንምቕጻል ዝዓለመ ምዃኑ ተገሊጹ ይርከባሎ بخالي زينا مس منግስቲ ኤርትራ ዝግበር ዘይሕጋዊ ርክብ ስጋት ኩናት ዝፈጥር ዳምበር ንህዝቢ ትግራይ ብዝኾነ ይኹን መለክዒ ዝረብሕ ኣይኮነን ክብሉ ነበር ኢታማጆር ሹም ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ጀነራል ሳሞራ የኑስ ገሊጾም ጀነራል ሳሞራ የኑስ ነዚ ዝበሉ ኣብ አዲስ አበባ ኣብ ዝተኻየደ መድረኽ ዘተ ሰላም ተጋሩ ነበርታ አዲስ አበባ ተረኺቦም ኣብ ዝሃብዎ ርእይተዩ ኣብ ትግራይ ንዝኾነ ኣፈላላይ ወይ ድማ ጸገም ብሰላማዊ ልዝብ ክፍታሕ ኣለዎ ዝብል ኣተሓሳስባ ክፍጠር ኣለዎ ክብሉ እቶም ጀነራል ወሲኾም ገሊጾም ኣለዉ ብፈኸራ ዝመጽእ ለውጢ የለን ዝበሉ እቶም ጀነራል ኣብ ኩላትና ለውጢ ሰላማዊ ኣተሓሳስባ ክፍጠር ኣለዎ ድማ ኢሎም ወሲኾም ድማ ኣብ ትግራይ ምስ ናይ ደገ ሓይልታት ብፍላይ ድማ ምስ መንግስቲ ኤርትራ ዝግበር ዘይሕጋዊ ዝበልዎ ርክብ ስጓት ኪናት ዝፈጥር ካብ ምዃን ሓሊፉ ንህዝቢ ትግራይ ብዝኾነ ይኹን መለክዒ ዝረብሕ ኣይኮነን ክብሉ ገሊጾም ኣለዉ መንግስቲ ኤርትራ ንህዝቢ ትግራይ ካብ ማእኸላይ መንግስቲ ንምንጻል ዝሰርሕ ዘሎ ስለ ዝኾነ ድማ ምእንተ ዘላቒ ሰላም ክበሃል እዚ ዘይሕጋዊ ተግባር ክኾነን ኣለዎ ክብሉ ከም ዝገለጹ ኣገልግሎት ዜና ኢትዮጵያ ክፍለ ቋንቋ ትግርኛ ጸብጺቡ ይርከባሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ካብ ኣዘዝቲ ሰራዊት ትግራይ ሓደ ዝኾኑ ጀነራል ዮሃንስ ወልደ ገርግሽ ጆን መዲድ ሎሚ ኣብ ዝተሳለጠ መድረኽ ኣመራርሓ ዞባ ደቡብ ትግራይ ተረኺቦም ኣብ ዝስምዖ መደረ ዘለና መማረጺ ተወዲብካ ምቅላሲ ክብሉ ተሰሚዖም ኣለዉ ህዝብና ኣብ ከቢድ ኩነታት ይርከብ ዝበሉ እቶም ጀነራል ጸላእትና እውን ይሕነይልናዮም ዘለዉ ነዚ ስዒርና ክንወፅእ እንተዳ ኮይና ኣብ መዳይ ፖለቲካ ዘሎ መራሕቲ ኣብ ቅድሚት ተሰሊፎም ክኽፈል ዝግባእ ዋጋ ንምኽፋል ድልዋት ክኾኑ ይግባእ ቆሪጽና ናብ ቃልሲ ክናቶ ኣለና ናብ መወዳእቱ ንምብጻሕ ዝኽፈል ዋጋ ዓቢርና ክንከፍል ኣለና ክብሉ ተሰሚዖም ኣለዉ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ውድብ ሕቡራት ሃገራት ኣብ ዘውፅኦ መግለጺ ሓደጋ ሰፊሕ ዞባዊ ግጭት ከም ዘሎ ጠንቂቑሎም ኩናት ሱዳን ናብ ኢትዮጵያ ክሰግር ከም ዝኽእል እውን ገሊጹሎም ባይቶ ጸጥታ ሕቡራት ሃገራት ኣብ ሱዳን እናተጋደደ እናወሰኸ ዝኸይድ ዘሎ ግጭት ናብ ጎረባብቲ ሃገራት ብፍላይ ድማ ናብ ኢትዮጵያ ክዝርጋሕ ከም ዝኽእል ትማሊ ሶኒ ኣብ ዝገበረ ኣኼባ ኣፍሊጡ ይርከባሎ ናብቲ ናይ መወዳእታ ዜና ምስ ንሰግር ኣብ ትግራይ መዕቆብ ተመዛበልቲ ሕጻት ብዘጋጠመ ጥሜት ምኽንያት ጉባኤ ህዝባዊ ርክባት ትግራይ ኩሎም ሓይልታት ፖለቲካዊ ድሌታቶም ጉጅላዊ ረብሓታቶምን ንጎኒ ብምግዳፍ ኣብ ዝብሕታዊ ኣማራጺ ዝኾነ መድረኽ ልዝብን ዕውትነት ዘድሃበ ቃልሲ ከካይዱ ጸዊዑ ኢሎም እቲ ልኡኽ ምስ ሰበ ስልጣን መንግስቲ ፌደራል ሓለፍቲ መንግስታውያን ዘይመንግስታውያን ትካላት ፌደራልን ምስ ኣብ ኣዲስ ኣበባ ዝርከቡ ዝተወደቡን ዘይተወደቡን ተጋሩ ሊቃንን ፖለቲከኛታትን ምስ ዝተፈላለዩ ፈጠርቲ ጽልዋት ዝኾኑ ውልቀ ሰባትን መውራ ምስ ነበራት መራሕትን ምስ ሃገራውያን ክልላውያን ናይ ሲቪክን ሲቪልን ትካላትን ምስ ኣባላት ማሕበረሰብ ንግድን ነበርትን ብድምር ምስ 15 ትካላት ምስ ልዕሊ 50 ዝኾኑ ውልቀ ሰባትን ተረኺቦም ጽቡቕ ናይ ሰሙናዊ ዘተ ከም ዘሰለጠ ድማ ገሊጹሎም ግዜ ዘይቡ ጸገማት ህዝቢ ትግራይ ብፍላይ ዘለቐ ሰላምን ምርግጋእን ህዝቢ ኢትዮጵያ ድማ ብሓፈሻ ዝምስረት ኣመትካላዊ ምቅርራብ መራሕቲ ክልል ትግራይን ፌደራልን ምዃኑ ፍልፍል ኩሎም ዓይነት ጸገማት ዝኸውን ዘሎም ኣብ መንጎ ፖለቲከኛታት መቐለን ኣዲስ ኣበባን ዘሎም
ዘይምትእምማን ምዃኑ ዘተና ዘረድእና ሓቂ ክብሉን ኣፍሊጡሎም ብተወሳኺ ድማ ጊዜያዊ ምምሕዳር ክልል ትግራይ ኩሎም ፖለቲካዊ ውዳበታት ሲቪክን ሲቪልን ማሕበራት ሃይማኖታዊ ትካላትን ሚድያን ኣባላት ዲያስፖራን ብሓፈሻ ኩሎም ቅጽርታት ማሕበረሰብ ትግራይ ሓደ ኣብ ዝገብሮም ህላወኦም ኣብ ዝውስንን ህዝቢ ትግራይ ከም ህዝቢ ክቕጽል ኣብ ዝሕግዙን ወሰንቲ ብሄራዊ ኣጀንዳታት ሓደ ብምዃን እዚ ህዝቢ እዚ ካብ ኣትይዎ ዘሎ ኣጸጋሚ ኩነታት ክወፅእ ዘኽእል ኣብ ስሙር ሓድነት ዝተሰረተ ውድ ሰላማዊ ቃልሲ ከካይዱ ንጽውዕ ክብል ገሊጹሎም እምበር ከስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዝደለና ሓበሬታ ዝመስል ነይሩ ብኻሊእ ዜና እስካዕ ንራኸብ ሰላም